সুবহানাল্লাহ, সুবহানাল্লাহ। الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأولين والآخرين إمام الأنبياء والمرسلين. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله، والذين آمنوا أشد حبا لله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم، وعلى آله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. तमाम तारीफ़ूं अल्लाह करीम जल जलालू खे लाइक़ आहिनि, जंहिं अॼु असांखे आस्ताना आलिया नक्शबंदिया अशरफिया ते ही ज़िक्र जी पाक महफ़िल नसीब फरमाई आहे। अल्लाह जल जलालहू असां सभिनी जी हाज़िरी क़बूल फरमाए, सभिनी आयलनि जूं नेक मुरादूं पूरियूं फरमाए ऐं अहिड़ियुनि भलारनि महफ़िलनि में बार बार अचण जी तौफ़ीक़ अता फरमाए। बाबरकत महफ़िल में उलमा इकराम, हुफ़ाज़ इज़ाम, सादात सगोरा, मुअज़्ज़ज़ीन, नात ख़ान, अहले ज़िक्र, अहले दिल, अहले फ़िक्र, फ़ुक़रा मौजूद आहिनि। अल्लाह जल जलालू। انهن سڀني کي شاد ۽ آباد فرمائي. آمين. جيڪي اسان فقيرن سان بي پناهه محبت فرمائيندا آهن. آمين. ۽ اسان ساڻ اهو محبت جو ناتو لله في الله نڀائيندا اچن پيا. اسان فقيرن جي دعا آهي ته انهي جو اجر الله تبارڪ و تعالي ئي انهن کي عطا فرمائيندو. ۽ اسان فقيرن جي به انهن سان لله في الله محبت آهي. اسان کي به الله سبحانه وتعالي انهن جي محبت جو اجر عطا فرمائي. ڀلاري برڪت واري محفل آهي الله سبحانه وتعالي جي ۽ ان جي محبوب عليه الصلوة والسلام جي ذڪر جي ۽ ان جي پيارن ٻانهن جي ذڪر جي. اها ئي نسبت اسان جي سڃاڻپ آهي جو اسان الله جل جلاله سان به محبت ڪيون ٿا ته ان جي نبين سڳورن ۽ ولين سڳورن سان به محبتون ڪيون ٿا. شال اها محبت قائم ۽ دائم فرمائي. مختصراً عرض آهي ته تلاوت ڪيل آيت ڪريمه ۾ الله تبارڪ و تعالي محبت جي حوالي سان ماڻهن جي ٻن ٽولن ۾ تقسيم فرمائي آهي. ڇو جو محبت هر انسان جي دل جي اندر هڪ جوهر آهي جيڪو الله تبارڪ و تعالي پيدا فرمايو آهي. صرف انسان نه بلڪه هر جاندار جي دل جي اندر محبت جو جوهر موجود آهي. رڳو هر ساهه دار نه بلڪه مان چوان ته هر چيز جي اندر الله سبحانه وتعالي محبت جو هڪ جوهر قائم فرمايو آهي. پر انسان جيئن ته اشرف المخلوقات آهي، ان حوالي سان منهنجي گفتگو انسان ذات جي حوالي ساڻ آهي ۽ الله تبارڪ و تعالي به اهو ئي ذڪر فرمايو آهي ته انسان محبت جي حوالي سان ٻن قسمن تي آهن، هڪڙا اهي ماڻهو جيڪي خاص الله سان محبت ڪندا آهن ۽ انهن کي مؤمن چيو ٿو وڃي ۽ ٻيا اهي انسان جيڪي الله کي ڇڏي ڪنهن ٻئي سان محبت ڪن ٿا، خصوصيت سان غير مسلم جن الله سبحانه وتعالي کي ڇڏي ۽ پنهنجا معبود بنايا، پنهنجا هٿ ٺوڪيا، خدا ٺاهي ۽ انهن ۾ خدائي جو تصور ڪري الوهيت جي انهن سان الوهيت واري محبت رکيائون ۽ اهو ئي عقيدو رکيائون ته هي اسان جو الله آهي ۽ انهن سان اهي محبت ڪندا رهيا. ڪو پٿرن سان پيو ڪري ته ڪو وڻن سان پيو ڪري، ڪو سج سان پيو ڪري، ڪو باهه سان محبت پيو ڪري ۽ اهو سمجهون ته هي اسان جا خدا آهن. الله تبارڪ و تعالي ماڻهن کي محبت جي حوالي سان ٻن ٽولن ۾ تقسيم فرمايو، وري انهن جو توازن به فرمايو آ ته هڪڙا الله سان محبت ٿا ڪن ۽ ٻيا الله کي ڇڏي غير سان محبت ڪن ٿا ته انهن منجهان وڌيڪ محبت ڪنهن جي آ؟ جڏهن توهان آيت ڪريمه جو ترجمو سمجهندؤ ته انشاء الله تبارڪ و تعالي هي محبت جو مسئلو به اوهان جي سمجهڻ ۾ آسان ٿي ويندو. ان کان پهريان جو مان آيت ڪريمه جي تلاوت ڪيان اوهان سڀئي مون سان گڏجي بلند آواز سان سهڻو درود شريف پڙهندا هلو ته مان بيان ڪيان صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا. دفعو بلند آواز سان صلي الله عليه الله تبارڪ و تعالي ارشاد فرمايو ومن الناس من يتخذ من دون الله اندادا رب ڪريم جل جلاله فرمايو ته ڪي اهڙا به ماڻهو آهن جيڪي الله کي ڇڏي ٻئي کي معبود بنائن ٿا، ٻئي کي پنهنجو خدا سمجهن ٿا. رب ڪريم جل جلاله ارشاد فرمايو يحبونهم انهن سان محبت ڪن ٿا ڪحب الله ائين محبت ڪن ٿا جيئن الله سان محبت ڪبي آهي. جيئن الله سان محبت ڪبي آ ائين غير الله ساڻ محبت ڪن ٿا. الله کي ڇڏي جنهن ٻيا معبود ڪيا، انهن سان جو محبت ڪن ٿا، اهڙي محبت ٿا ڪن جيئن الله سان محبت ڪبي آ. پر الله تبارڪ و تعاليٰ فرمايو ته هڪڙي ٻي به جماعت آهي جيڪا الله سان محبت ڪندي آهي. ۽ اها ڪهڙي جماعت آ؟ الله تبارڪ و تعاليٰ ارشاد فرمايو والذين آمنوا اهي جني ايمان آندو اشد حبا لله جني ايمان آندو اهي الله سان محبت ڪن ٿا پر اشد حبا تمام گهڻي محبت ڪن ٿا. تمام گهڻي محبت ڪن ٿا ايمان وارا ڪنهن سان الله جل جلاله سان. هڪڙو ترجمو اهو ته الله سان محبت ڪن ٿا. ٻيو ترجمو هن جي اندر لام وچ ۾ بيٺو آ اشد حبا لله حب الله ناهي بلڪه حبا لله اهي محبت گهڻي ڪن ٿا لله واسطي الله جي يعني الله ڪارڻ اهي محبت ڪندا آهن. اهي جيڪڏهن ڪنهن سان محبت ڪندا به آهن ته مقصد اهو آهي ته الله راضي ٿي پوي. الله ڪارڻ ئي اهي محبت ڪندا آهن ۽ اها جيڪا محبت آهي سو بي مثال محبت هوندي آهي. حضرت سيدنا و مرشدنا امام حسن المجتبيٰ رضي الله تعالٰي عنه. سبحان الله. شهنشاهي ولايت مولاء ڪائنات مشڪل ڪشا سائين جن جا پڳدار فرزند آهن. حضرت امام حسن مجتبيٰ رضي الله تعالٰي عنه جن جي انهي وقت ۾ عمر 6 سال کا 7 سال مس آهي. انهي ننڍڙي عمر ۾ حضرت مولاء ڪائنات مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم جي دربار ۾ عرض گذار ٿيا ته بابا پاڻ فرمايو پٽ چئو ڇا ٿو چئين؟ بابا تون مون سان محبت ڪندو آهين؟ سبحان الله پاڻ فرمايو ته باقي نه تون منهنجو ٻچو آهين مان توسان محبت ڪندو آهيان. ٻچن سان ته محبت ٿيندي آهي. وري چيو ته بابا پاڻ فرمايو ته پٽ چئو بابا تون حسين سان به محبت ڪندو آهين؟ پاڻ فرمايو ته ها بابا اهو به ته منهنجو ٻچو آهي نه ان سان به محبت ڪندو آهيان. وري چيو بابا پٽ چئو اسان جي امي سان به محبت ڪندو آهين؟ ها ٻچا ڪيئن نه. نبين جي سردار جي نياڻي آهي. جنت جي عورتن جي سردارياڻي آهي. توهان جنت جي جوانن جي جيجل ماء آهي. شهنشاهه ولايت جي گهر ڌڻياڻي آهي. مان توسان محبت ڪندو آهيان. جواب ٽئي ٻڌي حضرت امام حسن المجتبيٰ حضرت مولائي ڪائنات مشڪل ڪشا جي چهري پاڪ جي طرف هيئن نظر ڪري ڪنڌ جهڪائي ڇڏيو. مولائي ڪائنات مشڪل ڪشا سمجهي آ ته ٻچي جي دل جي اندر اڃا سوال موجود آهي. اصل مقصد ٻيو آ هي تمهيد آهي. اصل ڪو مقصد هن جو اڃا ٻيو دل جي اندر آهي جيڪو ادباً ۽ ننڍي عمر هئڻ جي ڪري مون کي سنئون سڌو نه ٿو چئي سگهي. هاڻي شهزادي کي موقعو ڏيڻ کپي سوال ڪرڻ جو تان ته هن جو ذهن به وڌي ۽ هن جي دل جا به خيالات ڏسون ۽ پنهنجي تربيت جو به اندازو لڳايون ته اسان جي تربيت ڪيترو ڪم ڪري چڪي آهي. شهنشاهه ولايت مشڪل ڪشا فرمايو ته پٽ! جي بابا سائين. ابا تون مون ڏي هيئن ڏسي ڪنڌ جهڪائي ڇڏيو، ڇا ڪا دل ۾ اڃا ڳالهه اٿئي؟ سبحان الله. خاموش. پٽ! جيڪا دل ۾ جيڪا ڳالهه رکيو ٿو وٺين ان کي ڇو نٿو ظاهر ڪرين؟ جيڪو تنهنجو دل جي اندر سوال آ، اهو تون سوال مون کان ڪر نه. بابا اجازت آ؟ ها پٽ. سوال ڪر ٿو. حضرت مولاء ڪائنات مشڪل ڪشا جي آڏو سيدنا امام حسن المجتبيٰ رضي الله تعالي عنه جن عرض ڪرڻ لڳا ته بابا دل هڪڙي آ يا گهڻيون آهن؟ پٽ وري سوال. سبحان الله. بابا دل ته هڪڙي آ. بابا هڪ دل جي اندر هڪڙي ئي محبت پيدا ٿيندي آ. ها پٽ صحيح ڳالهه ٿو ڪرين. بابا پوء محبت جو لائق صرف ۽ صرف الله جي ذات بابرڪات آ. هڪڙي دل آهي، هڪ محبت آ، هڪ محبت جي حقدار هڪڙي ئي ذات آهي، اها دل انهي سان لڳائجي، انهي کي ڏجي. منهنجا بابا سائين منهنجو سوال هي آ ته تون شهنشاهي ولايت آهين ماشاء الله مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته تنهنجي هن ايڏي وڏي سيني جي اندر هڪڙي دل آ، هڪ دل سان محبت ڪرڻ جو حقدار هڪ الله جي ذات آ، ليڪن الله تبارڪ و تعالي جي محبت جي اندر تو تقسيم ڪري ڇڏي، ڪجهه حصو مون کي ڏنئي، ڪجهه حصو حسين کي ڏنئي، ڪجهه حصو امي کي ڏنئي، يا ڇو نه سڀئي محبت گڏي تون الله جي حوالي ڪري ڇڏي. عجيب سوال. سبحان الله. عجيب سوال. حضرت امام حسن المجتبيٰ قلندري مقام تي پهتل آهن. هي قلندري مقام آهي. هڪ ذات کان سوا ڪنهن سان واسطو ئي ڪونهي. ان ذات ساڻ ئي واسطو، ان ذات ساڻ محبت، نه دنيا سان نه آخرت سان ڪو واسطو ئي آهي. حضرت لال لطيف سرڪار سين حضرت ڀٽ ڌڻي بادشاھ رحمت الله تعالي عليه فرمايو ته ڪيهي ڪام ڪاپڙي ٿا اهڙي روش رون نه ڪا دل دوزخ ڏي نه ڪا بهشت گهرن اڀا ائين چون شل پرين ڪجو پنهنجو. بس هڪڙي ساڻ محبت. بابا تون ان محبت کي تقسيم ڪري ڇڏيو. هن کي به ڏنئي، هن کي به ڏنئي، هن کي به ڏنئي. دل ته هڪڙي آ، منهنجي سمجهه ۾ اها ڳالهه آئي آ. پاڻ فرمايو، پٽ تون صحيح ٿو چئين پنهنجي جاء تي، پر تنهنجو محبت جو ابتدائي مقام آهي، تون ابتدا ۾ هلي رهيو آن، متوسط اڃا مٿي آهن، منتهي اڃا پري آهن، بابا تون اڃا شروع آهين، تنهنجي لاء اها ئي محبت ڪافي آهي، تون صرف هڪ ذات ساڻ محبت لڳا، انهي ساڻ پيار ڪر، پر منهنجا پٽ اسان توساڻ يا تنهنجي ڀاء ساڻ يا تنهنجي امي ساڻ انهي جي لاء ٿا محبت ڪيون جو توهان آل رسول آهيو، آل رسول سان محبت ڪرڻ به حقيقت ۾ الله سان محبت ڪرڻي آهي. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ۔ جيڪڏهن توسان ٿو محبت ڪيان ته به الله جي لاء ڪري رهيو آهيان، جي تنهنجي ڀاء سان ٿو محبت ڪيان ته به الله جي لاء ڪري رهيو آهيان. ائين ئي سمجهو ته مؤمن جي جيڪا محبت آ، جي مديني واري گهوٽ سان ڪري ٿو ته به الله جي لاء، جي اصحابن سان ٿو ڪري محبت ته به الله جي لاء، جي اهل بيتن سان محبت ٿو ڪري ته به الله جي لاء، الله جي ولين سان محبت ٿو ڪري الله جي لاء، الله جي دين جي عالمن سان محبت ٿو ڪري الله جي لاء. اسان جي هڪ ٻئي سان جيڪا محبت آ اها به محبت ڪنهن جي لاء آهي؟ ڪو به مقصد ٻيو ڪونهي ڪو مطلب ڪونهي ڪو الله جي لاء آ. مان ٿو اچان، مان توهان جو ديدار ڪيان، توهان سان ڪچهري ڪيان، توهان جا چهرا ڏسان، پاڻ ۾ روح ڪيون ته من الله راضي ٿي پوي. توهان به چئو ٿا اسان وينداسين علماء سان محفل ڪنداسين، فقيرن سان گڏجي ويهنداسين، گڏجي ذڪر و اذڪار ڪنداسين، من الله راضي ٿي پوي. الله کي راضي ڪرڻ جي لاء توهان جون اسان جون پاڻ ۾ گڏجاڻيون آهن. اهو الله جي لاء آهي. الله تعالي ارشاد فرمايو. والذين آمنوا اشد حبا لله جيڪڏهن الله سان محبت ڪندا آهن اها محبت تمام سخت هوندي آهي. سبحان الله ان جو ڪو مثال ئي ڪونه ملندو آهي. ان جو ڪو مثال ئي ڪونه. ڏسو مثلا عام مثال ڏسو مٿان رمضان مبارڪ جو مهينو. سبحان الله جن جي دلين جي اندر ايمان مضبوط آهي اهي روزا رکندا. ايمان وارا الله تعالي ايمان وارن جي مٿان روزا فرض ڪيا آهن. گرمي جا ڏينهن آهن، کوڙ ماڻهو مزدوري به ڪن ٿا، محنت به ڪن ٿا، ڪم ڪار به ڪن ٿا، روزا رکن ٿا، بک به لڳي ٿي، اڃ به لڳي ٿي، ليڪن ڀلي اڃ ۾ هو تڙپندو رهي، بک ۾ ڀلي باهه ٿئي، نه ماڻهن جي سامهون نه اڪيلائي ۾ ڪو پاڻي جو ڍڪ به پيئي، ڪو اندر پاڻي پهچائي، سوچي ته مون کي ڪير نه ٿو ڏسي ڀلا هتي پاڻي پيان، پر نه، هن جو پاڻي نه پيئڻ، هن جو ماني نه کائڻ، اهو دليل آهي ته هن ٻانهي جي الله ساڻ محبت آهي. هن ٻانهي جي الله سان محبت آهي. هي ٻانهو پنهنجي الله تعاليٰ کي پاڻ سان گڏ سمجهي ٿو ته منهنجو مالڪ مون ساڻ گڏ آ. جيڪڏهن ماڻهن کان مان الڳ به ٿي ويس ليڪن مان جاٿي به آهيان ته منهنجو رب ته مون ساڻ گڏ آهي. وهو معڪم اينما ڪنتم اهو توهان ساڻ گڏ آهي اوهان کڻي ڪاٿي به هجو. ڊبلنگ نه ڪريس ڀلي بلي رکيس ڊبلنگ نه ڪريس. توهان کڻي ڪاٿي به هجو، اهو الله تعاليٰ توهان ساڻ گڏ آهي. اهو توهان کي ڏسي رهيو آهي، توهان جي ڳالهه ٻڌي رهيو آهي، توهان کي سمجهي رهيو آهي. اهو هر مؤمن پنهنجي الله سان محبت ڪري رهيو آهي. اهڙو مثال ڪونه ملندو. اهڙو مثال ٻيو ڪونه ملندو. عبادت جا طور طريقا جيترا به آهن، نماز کان وٺي ڪري حج تائين سڄو ڏسو. سڀ الله جل جلاله جي جيڪي ماڻهو ساري سنڀاري زڪوات ادا ڪن ٿا ڏسو ڪا نيب مٿان ويٺل ناهي، ايف I وارا مٿان ويٺل ناهن، ڪا ٻي ڪا ٽيم هن جي مٿان ويٺل ناهي، ليڪن پوء به خوف خدا جو آ ته الله مون کي مال ڏنو آ، رب مون کي ملڪيت ڏني آهي، مون کي زڪوات ڏيڻي آ، ڪيتري منهنجي ملڪيت آ، ڪيترو منهنجو مال آ، ساري سنڀاري چاليهون حصو پورو، اڃا به ٻه ڏوڪڙ وڌيڪ پر کٽل کاتو نه، اهو سڀ الله جي نالي تي غريبن کي ڏئي ڏين ٿا، ڇاهي اها به زڪوات جو ادا ڪرڻ به اها دليل آهي ته مؤمن جي دل جي اندر الله جي محبت موجود آهي. گرمي آهي يا سردي آهي، ڏينهن تتل آهي يا ٿڌو آهي، رات جو ٽئيم آهي، فجر جو ٽئيم آهي، موسم گرم سرد آهي، برساتون آهن، ڪهڙو به حال آهي، ليڪن پوء به هڪڙي نمازي کي ڏسو ته نماز ادا ڪرڻ جي لاء ڪيئن پنهنجي گهران نڪري ٿو ۽ ڪهڙي طرح هو برسات جي موسم ۾ يا ٿڌي موسم ۾ يا گرمي جي موسم ۾ لکون لڳي رهيون آهن ۽ تنهن جي باوجود به هو الله جي بيت ۾ مسجد شريف ۾ اچي ٿو ان حوالي سان ته الله جو فرض وڃي ڪري مان ادا ڪيان. عام مؤمن الله تعالي سان محبت ڪري ٿو پر جڏهن وقت اچي ٿو وڃي. مثلاً دين ۽ اسلام جي ڳالهه ڪا اچي ٿي وڃي، جيئن ٿوري ويجهي وقت ۾ قاديانين حرڪت ڪئي، اهڙو موقعو اچي ويو ته پوء توهان عاشقن کي ڏٺو ته ڪيئن ٻاهر نڪري آيا هئا. سبحان الله. اها محبت آهي الله جل جلاله سان. مٺي محبوب ڪريم عليه الصلوة والسلام جو اسم اچي، انهي جي محبت ۽ پيار جي ڳالهه ڪئي وڃي، عاشق پاڻ کي اڇلائي رهيو آهي، حقيقت ۾ اها به محبت الله جل جلاله جي ذات بابرڪات سان آهي. پنهنجي پير ڪامل ساڻ محبت حقيقت ۾ اها به الله جل جلاله جي ذات بابرڪات ساڻ آهي. رب ڪريم جل جلاله فرمايو، والذين آمنوا اشد حبا لله جيڪي نه جن ايمان آندو آ انهن جي الله جي لاء سخت محبت هوندي آهي. دنيا جي اندر کوڙ عاشق آيا، سسئي جهڙا عاشق آيا، مومل جهڙا عاشق آيا، هير جهڙا عاشق آيا، فرهاد جهڙا عاشق آيا، کوڙ دنيا جي اندر عاشق آيا. انهن جا ڪئين مثال ٻيا به ملندا، پر نه جيڪي الله جا عاشق آهن، اهو سڀ ڪو پنهنجي جاء تي جدا جدا مثال آ، وري انهي جو مثال دنيا جي اندر ملڻ ئي محال آ. حضرت غوث الاعظم پيرن جا پير سهڻا دستگير. سبحان الله. ميران مرشد محي الدين مرشدنا عبدالقادر جيلاني سيد حسني حسيني رضي الله تعالي عنه جن. سبحان الله. فرمائن پيا ته 25 سال مسلسل الله جي عشق ۽ محبت ۾ مان جهنگن، برپٽ، بيابانن جي طرف نڪري ويس. مان شهرن ۽ آبادين ۽ ڳوٺن کان پري هليو ويس. اڪيلائي ۾ پنهنجي الله کي ياد پيو ڪيان. وڻن جا ڪريل پن اهي کائي روزو افطار پيو ڪيان ۽ ڪڏهن ڪڏهن مان گرم گرم پاڻي چشمن جا پي پنهنجو روزو کولي رهيو هوس. مسلسل روزي ۾ رهن پيا. پاڻ فرمايو ته هڪ سال ته مون صرف وڻن جا پن کائي ۽ پاڻي جو ڍڪ پي ڪري روزو کوليو ۽ رکڻ منجهه ڪجهه به ڪو نه کاڌم ۽ ٻئي سال تي رڳو پاڻي جو ڍڪ پي ڪري روزو کوليو هوم، رکڻ تي مون ڪجهه به ڪو نه کاڌو. انهي کان سواء باقي 23 سال مسلسل منهنجو هڪڙو ئي روزو هليو آهي. آهي ڪو اهڙو مثال؟ ڪو دنيا جو اهڙو عاشق هجي جنهن 23 سال ان ئي نه چکيو هجي، پاڻي جو ڍڪ ئي نه پيتو هجي، پر جيڪڏهن اهڙو مثال ملندو ته ايمان وارن جي اندر اهڙو عاشقن جو مثال ملندو. عشق الاهي جي اندر اچي ڪري. پنهنجي تن، پنهنجي من، پنهنجي ڌن جي بازي لڳائي ٿا ڇڏين. انهن کي پنهنجي رب ڪريم جل جلاله جو عشق آهي، ان جي محبت آ. رب ڪريم فرمائي ٿو والذين آمنوا اشد حبا لله جن الله جن ايمان آندو آ، انهن جي الله سان محبت سڀني کان سخت هوندي آهي. حضرت سخي لال شهباز قلندر سائين سبحان الله رحمت الله تعالي عليه به الله تعالي جي عاشقن ۾ شامل آهي. سبحان الله ۽ انهن عاشقن ۾ جن پنهنجي زندگي جا هر معاملا الله تعالي جي حوالي ڪري ڇڏيا. سبحان الله حضرت سخي لال شهباز قلندر سائين ستن سالن جا ٿيا ته حافظ قرآن ٿي ويا. سبحان الله. 11 سالن جي عمر تائين سڀئي علم حاصل ڪري ورتا هئا. 40 سالن جي عمر تائين پاڻ درس و تدريس ڪيائون يعني مدرسو پڙهايو هئائون. باقي مٿي ٻيا 40 سال اهي درس به پڙهائيندا رهيا ۽ رياضتون عبادتون به وڌيڪ ڪندا رهيا. 80 سال جي عمر کان مٿي پوء عشق الاهي مٿان سوار ٿي ويو. سڀ ڪجهه ڇڏي ڪري صرف ۽ صرف الله سبحانه وتعالي جي عشق ۾ ۽ محبت ۾ گهڙي پيا ۽ پنهنجي ڪامل مرشد. سيد ابراهيم ڪربلائي رضي الله تعالٰي عنه جن جي هٿ تي بيعت ڪري انهن کان سلسلو ورتائون ۽ انهي کان بعد پنهنجي مرشد سان گڏجي حج بيت الله شريف جي ادا ڪرڻ جي لاء ويا. حج ادا ڪرڻ کان بعد پوء مدينة المنوره ويا. حضرت سخي لال شهباز قلندر سائين جڏهن صلوة و سلام عرض ڪيو، موجود جيڪا به خلق هئي انهن پنهنجي ڪنن سان ٻڌو ته روض اطهر منجهان سلام جا جواب اچي رهيا هئا. قلندر سائين ڪو اهڙو مست نه هو جهڙو هاڻي موالين سمجهيو آهي. ته ڪو قلندر سائين ڪو مست هو ڪو چريو هو. هو الله جي عشق ۾ ضرور مست هئو ليڪن هن غير شرعي ڪم ڪونه ڪيا هئا. حضرت سخي لال شهباز قلندر حافظ قرآن اڄ به دروازي پاڪ تي حافظ لکيو پيو آهي. مخدوم جو لقب آهي قلندر لال شهباز کي. مخدوم انهي کي ئي چيو ويندو آهي جيڪو شريعت ۽ طريقت جا ٻئي درس گڏ هلائي. انهي کي مخدوم چوندا آهن. قلندر لال شهباز شريعت جو به درس هلايو آهي ته طريقت جو به درس هلايو آهي. ۽ پوء روضه اطهر تان حڪم ٿيو توهان کي سنڌ وڃڻو آهي. سنڌ ۾ اچڻ جو حڪم ٿي ويو. پوء حضرت قلندر لال شهباز سائين رحمة الله تعالٰي عليه جن سنڌ سڳوري جو سفر ڪندي آخر ۾ حڪم ٿيو سيوهڻ شريف ۾ رهڻ جو، پر جڏهن لال سائين سيوهڻ شريف پهتا ته پهريون پهريون جيڪو ڪم ڪيو هئائون سو مسجد شريف جو بنياد رکيو هئائون، مڪان ڪونه ٺهرايو هئائون. بلڪه پاڻ مسجد شريف ٺهرائي هئائون. عبادت جي لاء پنهنجي فقيرن کي عبادت ڪرائيندا هئا ۽ جيڪا نوبت اڄ تائين وڄي رهي آ ڌمال جنهن کي چون ٿا هاڻي اها قلندر لال شهباز رحمة الله تعالٰي عليه جن جي وقت ۾ به وڄندي هئي. مفهوم اهو هوندو هو، رات جو به سائين ڏونڪا هڻائيندا ها ته جيڪي ستل ماڻهو فقير ستا به آهن، انهن ڏونڪن تي اٿي سجاڳ ٿين ۽ جاڳي ڪري الله جي عبادت ۾ مصروف ٿي وڃن. مقصد اهو هوندو هو. هاڻي ته ان ڌمال کي ڪهڙا ڪهڙا رنگ ڏنا ويا آهن، الڳ چيز آهي. پر قلندر لال شهباز رحمة الله تعالٰي عليه اها نوبت، نوبت نينهن جي چوندا ها يعني محبت جي نوبت، عشق جي نوبت. قلندر لال شهباز رحمة الله تعالٰي عليه اها عشق جي نوبت، اها محبت جي نوبت پاڻ وڄائي، وڄرائي هئي انهي حوالي سان ته جيڪي ستل ماڻهو آهن سجاڳ ٿي پنهنجي رب ڪريم جل جلاله کي ياد ڪن. سيوهڻ ۾ برائي جو اڏو هو اهو ختم ڪرايو. سيوهڻ شريف جي اندر ڪئين خرابيون هيون اهي سڀ ختم ڪرايون. حتيٰ ڪه سيوهڻ ۾ کوڙ کوهه هوندا ها ليڪن پاڻي به پئسن تي ملندو هو. انهن کوهن جي مٿان چرٻٽ راجا بادشاهه هو سيوهڻ جو ۽ انهي جا ماڻهو مقرر ٿيل هوندا سپاهي ته جيڪو به پاڻي ڀرڻ اچي ته انهي کان پئسا وٺي بعد ۾ پاڻي ڏيو انهن کي. قلندر سائين رحمة الله تعالٰي عليه فقير موڪليو، ابا پاڻي ڀري اچو ته وضو ڪيون نماز پڙهون. پاڻي جو ڀرڻ ويا ته پوء جيڪي سپاهي بيٺل هئا کوهن تي، انهن چيو ابا اسان کي پئسا ڏيو ته توهان کي پاڻي ڏيون. فقيرن چيو ته اسان مسافر ماڻهو آهيون، اسان وٽ پئسو ڏوڪڙ ڪٿان آيو جو توهان کي ڏينداسين. چيو پئسو نه آهي توهان کي پاڻي نه ڏينداسين. منٿ سنت ڪئي وئي پاڻي نه ڏنائون. موٽي اچي لال سائين کي ٻڌايو. حضرت سخي لال شهباز قلندر سائين پاڻ اٿيا، پاڻ ٿا فرمائن ته بابا مان ٿو وڃان پاڻي ٿو کڻي اچان. جڏهن کوهه تي پهتا، حضرت سخي لال شهباز قلندر سائين عليه رحمت جن جي عمر تقريباً سو سال هئي. سو سال، 112 سال به لکي اٿن، 120 سال به لکي اٿن. بهرحال ان سو سال جي عمر تائين به سهڻي سخي لال شهباز قلندر پاڪ جي چهري مبارڪ ۾ ڪا به جھري، ڇانهين، ڪو نشان، ڪو گهنج، ڪجهه به نه هو، چنڊ وانگر چهرو صاف هوندو هو. ۽ ايترا ته حسين هئا جو ان وقت جا عام ماڻهو نه بلڪه ان وقت جا علماء به قلندر لعل شهباز کي يوسف ثاني جي لقب ساڻ ياد ڪندا هئا ۽ جيڪو به ڏسندو هو سائين جو حسن و جمال ته مٿان حسن و جمال تي عاشق ٿي پوندو هو. سندن حسن ئي ايڏو وڏو هو ۽ وري جو ولايت جو حسن هو، وري جو اهل بيتيت وارو حسن هو، مولا علي جو حسن به انهي ۾ هو، مديني واري گهوٽ جو حسن به انهي ۾ هو، امام حسين عالي مقام جو حسن به انهي ۾ هو. ته پوء ايترا حسن جو هڪڙي چهري منجهان چمڪي رهيا هئا، جڏهن پاڻ کوهه تي پهتا ته اهو سپاهي ئي ڏسي ڪري ڏڪي ويا ته اهڙو حسين ته اسان ڪڏهن ڏٺو ئي ناهي. سبحان الله. سائين پهتا فرمايائين ته اسان کي پاڻي کپي. سپاهي ڏڪندي زبان سان عرض ڪيو ته سائين اسان نوڪر بيٺل آهيون، اسان پئسا وٺي پوء پاڻي ڏيندا آهيون. ليڪن مان توهان کي مفت ۾ پاڻي ڏيان ٿو. پاڻ فرمايو ٺيڪ آ تون مون کي مفت ۾ پاڻي ڏين ٿو ليڪن مسئلو هي آ ته ٻوڪو اندر مان پاڻ داخل ڪندس ڪڍندس به مان پاڻ. تون هٿ نه وجهندين انهي ۾. نه سائين مان ڪونه. حضرت سخي لال شهباز قلندر سائين ٻوڪو اندر کوهه جي موڪليو. پاڻي ڀريائون، پنهنجي لوٽي جي اندر ٻوڪو وڌائون، پوء سڄو ٻوڪو پاڻي جو هڪڙي لوٽي جي اندر اچي ويو. سائين جو اڳتي هليا ته کوهه سڄو خالي لڳو پيو آهي. اهو هڪڙو کوهه نه بلڪه سيوهڻ شريف جا جيترا به کوهه ها سڀئي کوهه خالي ٿي ويا. هاڻي سائين ماڻهو پيا تڙپن، اڃ ۾ مرن. ڀڳا چرٻٽ راجا ڏي سائين کوهه سڪي ويا. ابا ڪيئن سڪا؟ سپاهي اچي پهتو، سائين هڪڙو درويش آيو، نوراني چهري وارو، مون کان پاڻي گهريائين. مان چيو پئسن تي، چيائين پئسا نه آهن. مان انهي کي پاڻي ڀرڻ ڏنو، بس ٻوڪو ٻاهر ڪڍيائين ته سڀئي کوهه سڪي ويا. ابا ان درويش کي هٿ ڪيو. سخي لال شهباز قلندر سائين وٽ پهتا. ابا بادشاهه گهرائي فرمايو هلندس مان. بادشاهه جي سامهون. فقير تون اسان جو پاڻي کڻي ويو هين. پاڻ بادشاهه کي فرمايو ته جيڪڏهن تنهنجو پاڻي آهي جو پيسا ٿو وٺين ته پوء پنهنجو پاڻي پيدا ڪري ته ڏيکار نه. بادشاهه ميڙ منٿ ڪئي، پاڻ فرمايو ته پاڻي الله جو آهي. هو پنهنجي ٻانهن کي پاڻي ٿو پياري. الله جي زمين منجهان پاڻي نڪتو آ. تنهنجي حڪومت زمين جي مٿان آهي، اندر تنهنجي حڪومت ناهي. حالانڪه زمين آسمان تي الله جي حڪومت آ، پر تون ماڻهن جي مٿان ظلم ۽ جبر ڪري رهيو آ. ماڻهن کان پئسا وٺي غريبن کان پوء ٿو پاڻي جا ڍڪ انهن کي پيارين. تون ظلم ڪري رهيو آ. جي تنهنجي هٿ ۾ پاڻي آ ته پاڻي پيدا ڪري ڏيکار ته خبر پوي. پوء دانهون ڪرڻ لڳو، سائين هاڻي ته اسان جي گهر منجهان به پاڻي ختم ٿي ويو آ. اسان جا ٻچا به اڃ ٿا مرن. اسان به پاڻي ۾ باهه ٿي رهيا آهيون. مهرباني ڪر پاڻي موٽائي ڏي. پاڻ فرمايو ته بادشاهه هي واعدو لکت ۾ ڪري ڏيندي، اڄ کان بعد کوهن تي ٽيڪس معاف ڪيو ويو ته پاڻي واپس توکي موٽائي به ڏينداسين. لکت ٿي بابا اسان معاف ڪيوس. حضرت سخي لال شهباز قلندر سائين اهو لوٽو پاڻي جو واپس جو کوهه ۾ وڌو ته سڀئي سيوهڻ جا کوهه وارا کوهه ڀرجي ويا. چريو هجي ها مست هجي ها ته اهڙيون ڳالهيون ڪونه ڪري ها. ان دين اسلام جي تبليغ ڪئي آهي. دين اسلام جي تبليغ فرمائي آ، ماڻهن جي لاء آساني جا رستا ڳوليا هن. سخي لال شهباز قلندر سائين رحمة الله تعالٰي عليه الله تبارڪ و تعالٰي جي عشق ۾ ضرور مست آهي. رب ڪريم جل جلاله جو عشق ايڏو ته مٿان حاوي آ، ايڏو ته مٿان حاوي آ جو ان ذات کان سوا باقي ٻئي ڪنهن سان سندن واسطو ئي ڪونه رهيو آهي. حضرت سخي لال شهباز قلندر سائين رحمة الله تعالٰي عليه جل ان عشق ۽ مستي ۾ اچي ڪري فرمائن پيا ته مان پنهنجي حقيقي يار جي تلاش ۾ رهيس، ڪڏهن ڪهڙي رنگ ۾ مون کي يار ملي پيو ته ڪڏهن ڪهڙي رنگ ۾ مون کي يار ملي پيو، آخرڪار مان پنهنجي حقيقي يار، حقيقي معبود کي هڪ عشق جي درياء جي پار نظر منهنجي پئي آ، انهي پاسي منهنجو يار موجود. موجود آ. منهنجو سهڻو يار مون کي سڏ ڪري رهيو آ. پر جڏهن مان ان درياء جي ڪناري تي پهتو آهيان، عجيب ان درياء جو حال آ. قلندر لال شهباز سائين رحمة الله تعالٰي عليه پنهنجي فارسي زبان ۾ ارشاد فرمائي رهيا آهن. زور سان سبحان الله چئو. رسيدم من بدرياء ڪه موجش آدمي خوارست رسيدم من بدرياء ڪه موجش آدمي خوارست ڪسي اندرن درياء نه ملاح عجب سبحان الله. سائين فرمائن پيا ته مان اهڙي دراهه تي اچي پهتس جيڪو جنهن جون ڇوليون ماڻهن کي ماري رهيون هيون. هڪڙي ڇولي ساڻ ئي ڪئين ماڻهو اندر غرق ٿي پيا وڃن ۽ وڏي ڳالهه هي آ نه اتي ڪا ٻيڙي مون کي نظر آئي، نه ڪو ملاح مون کي نظر آيو، نه ڪي پل نظر آئي، اهو درياهه پار ڪري پنهنجي يار سان مان ڪيئن ملان؟ سبحان الله. پاڻ فرمائن پيا. اهو درياهه پاڻي جو نه هو، اهو ڇا جو درياهه هو؟ حضرت سخي لال شهباز قلندر سائين فرمائن، ٻه دفعا سبحان الله چئو. چون آبش جمله خون ديدم ترسيدم ازين دريا چون آبش جمله خون ديدم بترسيدم ازين دريا بدو گفتم چرا ترسي گذر بايد ڪه لاچار. فرمائن پيا. مان اهو پاڻي خون ڏٺو، سڄو رت جو درياء هو ۽ ڊنس ته ڪيئن هتان وڃان، پر آخرڪار پنهنجو پاڻ کي چيم، جي يار سان ملڻو آ ته پوء سر جو سانگو رکڻو. پوء ته هي درياهه پار ڪرڻو آ هر صورت ۾. پر پاڻ فرمائن پيا ته انهي دوران قدرت جي طرف کان آواز آيو ته خبردار ٿجانء، ائين درياهه ۾ نه لهجانء. ڪهڙي طريقي سان درياهه ۾ لهه؟ سخي لعل شهباز قلندر سائين فرمائن پيا. قدرت جي طرف کان مون ڏي آواز پيو اچي ته شريعت ڪشتي باشد طريقت باد بانيو حقيقت لنگر باشد ڪي راهه فقر دشوارا. پڻ فرمايائون. قدرت جي طرف کان مون کي آواز آيو ته شريعت پاڪ جي ٻيڙي هجي، طريقت پاڪ جو سڙهه لڳل هجي، پوء حقيقت تنهنجي منزل آهي، نه ته فقيري راهه ڏاڍي ڏکي آهي. چڙن پائڻ سان فقيري ڪانه ملندي. بسترن کڻڻ سان فقيري ڪانه ملندي. پٽڪن ۽ چادرن هڻڻ سان فقيري ڪانه ملندي. ڪو فقيراڻو ويس ۽ لبيس ڪري هلي فقيري ڪانه ملندي. فقيري ته هڪ دل جي ڪيفيت جو نالو آهي. فقيري هڪ دل جي ڪيفيت جو نالو آ، جنهن جي لاء مديني جي گهوٽ عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، الله تبارڪ و تعالي جا ڪئين منهنجي مٿان احسان آهن، پاڻ فرمايو ته اول ما خلق الله نوري، سڄي مخلوق کان پهريان الله تبارڪ و تعالي منهنجي نور کي پيدا فرمايو، وري سڀني نبين جو سردار به الله تعالي منهنجي ذات کي بنايو آهي، وري نبوت جو سلسلو ختم به رب ڪريم جل جلاله منهنجي ذات تي ڪيو آهي، منهنجي اچڻ کان بعد هاڻي ڪو به نبي نئون اچڻ وارو. وارو ناهي ۽ منهنجي اچڻ سان سڀني نبين جون شريعتون ۽ ڪتاب منسوخ ٿي ويا. هاڻي ڪنهن جي شريعت نه هلندي، ڪنهن جي ڪتاب جي تلاوت نه هلندي، ڪنهن جو ڪلمو هاڻي قبول ڪونه پوندو. جيڪو منهنجو ڪلمو پڙهندو ته جنت جا دروازا انهي جي لاء هاڻي کلندا. انهي کان بعد پاڻ فرمايو ته قيامت جي ڏينهن سڀ کان پهريان پهريان جڏهن الله تبارڪ و تعالي ماڻهو اٿاريندو ته پهريان پهريان منهنجي مزار کلندي مان اٿڻ وارو هوندس. انهي کان بعد منهنجا يار اٿندا، پوء ٻي مخلوق سڳوري اٿندي. انهي کان بعد فرمائن پيا، آدم عليه السلام کان وٺي ڪري قيامت تائين انسان جيترا به پيدا ٿيا، اهي سڀ جو سڀ منهنجي لواء حمد جي هيٺان هوندا. ۽ قيامت جي ڏينهن. نه ملائڪ مقرب ڳالهائي سگهندا الله سان، نه نبي مرسل ڳالهائي سگهندا، ڪنهن ۾ قوت ڪانه ٿي سگهندي جو الله سان ڳالهائي، پر اتي مون کي موڪل هوندي، مان هڪڙو ئي هوندس جو الله سان ڳالهائيندو رهندس پيو. فرمايو ته سڀ کان پهريان پهريان شفاعت جو دروازو الله تعاليٰ منهنجي هٿ تي کوليندو، جنت جو دروازو پهريان پهريان منهنجي هٿ تي کوليندو، پل صراط پهريان پهريان مان پار ڪرڻ وارو آهيان، حتيٰ ڪه جيڪي جهنم ۾ هليا ويندا انهن کي به منهنجي سفارش ساڻ الله سبحانه وتعاليٰ جنتي بنائيندو، ليڪن مون کي هڪڙي به ڳالهه تي فخر ناهي ته ڪو مان اول الخلق آهيان يا آخر الرسل آهيان يا سڀني رسولن جو سردار آهيان يا خاتم النبيين آهيان يا لواء حمد جو مالڪ آهيان يا مان اڪيلو ئي الله جي آڏو ڳالهائڻ وارو آهيان يا سڀني جي سفارش ڪرڻ وارو آهيان. اهي سڀئي الله نعمتون ڏنيون آهن پر مون کي انهن تي فخر ناهي، مون کي جيڪڏهن فخر آهي ته پنهنجي فقيريء تي ئي فخر آهي. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، تنهنجو پير منهنجو پير، دربار عاليه ويهڻ شريف، فيضان ويهڻ شريف، ابرا سائين مفتي صاحب. عرض ڪيم ته اها فقيري دل جي ڪيفيت جو نالو آ. منهنجا دوستو ظاهري لباس وغيره کي فقيري ڪون چيو ويندو آ. الاهي ماڻهو فقيري لباس ڪندا آهن ليڪن دل جي اندر شوق ملڪيت گڏ ڪرڻ جو هوندو آ. مال ميڙڻ جو شوق هوندو آ. پر منهنجا دوستو جڏهن دل فقير ٿي ويندي آ. فقير لفظ جي معنيٰ ئي آهي محتاج. هو ڪنهن جو محتاج ٿيندو آ؟ هو الله تبارڪ و تعاليٰ جي ذات جو محتاج هوندو آهي. انهي جو تعلق هڪ رب ڪريم جل جلاله ساڻ ٿي ويندو آ. دنيا ۽ دنيا جي هر چيز کان هو بي نياز بڻجي ويندو آهي. دنيا جي چيزن جي ان کي ضرورت ڪانه هوندي آ. حتيٰ ڪه ماني ۽ پاڻي جي به انهن کي ضرورت ڪانه پوندي آ. حتيٰ ڪه هي دنيا جي هوا ساهه کڻڻ يا آڪسيجن وغيره جي لاء هوندي آ، انهي جي به ان خالص فقيرن کي ضرورت ڪانه هوندي آهي. اهي انهي جا به محتاج ڪونه هوندا آهن. حضرت رهنماء سالڪين روضي ڌڻي بادشاهه بيهر شريف وارا رحمة الله تعالٰي عليه انهي خالص فقيرن جي اندر داخل آهن. سندن اسم مبارڪ به فقير محمد آهي. پاڻ فرمايو ته اسان پنهنجي نالي جي لڄ رکي سين ته فقير ٿيون، الله تعاليٰ کان دعائون گهريون سين ته مولا اسان کي فقيري نصيب ڪر، پوء اهڙي فقيري ملي وئي جو 40 40 ڏينهن کاڌي پيتي کان سوا چلا ڪشپي فرمايائون، حتيٰ ڪه حضرت لائق پير لڌاڻي جي دربار ۾ اتي قبرستان جي اندر ويا، کڏ کوٽرائي ڪري پاڻ کڏ ۾ ويهي ويا، فقراء کي ارشاد فرمايون ته مٿان ڏڪ ڏيو، مٿان توهان تئوريون لڳايو، مٿان مٽي ورائي وڃو، نشان مٿان ڇڏي وڃو، 100 ڏينهن جڏهن پورا ٿي وڃن، انهي کان بعد مون کي اچي کولجو. فقير روئن پيا ته قبلا! هن قبر نما جاء جي اندر توهان کي ڇڏي وڃو، هيء جيئرن جي جاء نه آهي، هتي ته ميتن کي رکيو ويندو آ. پاڻ فرمايو ته ابا اسان حديث تي عمل ڪيو آهي، موتو قبل ان تموتو، مرڻ کان پهريان توهان مرو. اسان پنهنجي نفس کي پهريان ئي ماري ڇڏيو آ، ان جو جنازو به پڙهي ڇڏيو آ، هاڻي پنهنجي نفس کي. دفن ڪرڻ جي لاء لائق پيرل ڌاڻي جي قبرستان ۾ کڻي آيا آهيون. فقيرو اسان کي بند ڪري هليا وڃو. سو ڏينهن جڏهن پورا ٿين ته تڏهن اسان کي اچي کولجو. لطيف سرڪار سائين فرمايو ته مرڻا اڳي مئا سي ته مري ٿيا نه مات هاڻي هوندا سي حيات جيئڻا اڳي جي جيا. منهنجا دوست حضرت محبوب مرشد ڪريم ان ان قبر نما ڪوٺي جي اندر ويهي رهيا. هڪ سئو ڏينهن پورا گذري ويا. فقيرن مٿان اچي کوليو آ، جيئن جو توريون پري ڪيون، ڏڪ پري ڪيون. مرشدن ڪريمن کي مراقبي جي حالت ۾ ڏسي ڪري فقيرن سمجهيو ته شايد پاڻ جهان منجهان گذري ويا. زارو قطار روئن پيا. اڇڪارو انهن کان اچي ويو. پاڻ مراقبي جي اندر ئي رهي ڪري هڪل ڪري فقيرن کي فرمايو، او منهنجا ساٿيو، منهنجا دوست، اسان جو توهان کي حڪم آهي، اسان کي بند ڪري وڃو، سو ڏينهن پورا ٿين ته بعد ۾ اسان کي اچي کولجو، پريشان نه ٿيو، اسان پنهنجو پاڻ کي الله جي حوالي ڪري ڇڏيو آهي، اهو رب اسان جو نگهبان آهي. فقيرن عرض ڪيو ته قبلا! سو ڏينهن پورا ٿي ويا آهن، پاڻ يڪدم پنهنجي چادر مبارڪ مٿي فرمائي ارشاد فرمايو، توهان جا سو ڏينهن پورا ٿي ويا، پر اسان جو اڃا هڪڙو به مراقبو پورو ڪونه ٿيو آهي. لطيف سرڪار سائين فرمايو ته بيئون برتن ناهي ڪو، اهي خدا تان نه کڻن، نه چڪر چمڙو چيلهه تي. بهگڻ ڪي نه ٻڌل، ترڪ الدنيا واجب، اي عادت عارفن، پوء ٻيون ڏي ئي من، وڃي گر کي گجا ڪاپڙي. سڀ دنيا جا معاملا ڇڏي ڪري ثابت ڪري ڏيکاريون ته فقير ڪنهن کي چيو ويندو آ. فقير اهو آ جنهن جو تعلق الله تبارڪ و تعالي جي ذات ساڻ ٻيو ڪنهن ساڻ به ان جو تعلق ناهي. اهو محتاج آ پنهنجي رب ڪريم جل جلاله جو. سهڻي لطيف سرڪار سي رحمة الله تعالي عليه وري انهن جي ترجماني فرمائي آ. سائين فرمائن پيا ته هي پڻ ناهي هنري. پر هو به نه هنا ڌار، الانسان سري وانا سره، پروڙج پچار، ڪندا ويا تنوار، عالم عارف اهڙي. عرفاء هجن يا علماء هجن، اهي سڀ جو سڀ اهي ڳالهيون ڪندا ويا. الغرض ته رب ڪريم جل جلاله ارشاد فرمايو، والذين آمنوا اشد حبا لله. جيڪي ايمان وارا آهن، پنهنجي الله ساڻ سخت محبت ڪندا آهن، تمام گهڻي محبت ڪندا آهن، انهن جي محبت جو ڪو مثال ئي نه آهي. منهنجا دوستو! اهي حقيقي فقير، اهي حقيقي عاشق الله جا هوندا آهن، جو الله تعاليٰ جي ذات کان سوا ڪنهن ساڻ جو تعلق نه هوندو آهي. مطلب آهي ته هو پنهنجو دلي تعلق ان رب ڪريم جل جلاله جي ذات بابرڪات ساڻ لڳائيندا آهن. حضرت بي بي رابعه بصري رضي الله تعالٰي عنها کي هڪڙي دفعي ماڻهن ڏٺو ته بي بي سائڻ جي هٿ ۾ پاڻي جو لوٽو به آهي ۽ باهه جي علامبي به آهي. بي بي سائڻ تڪڙي تڪڙي وڃي رهي آهي. ماڻهن سمجهيو ته هن جي اندر ضرور ڪا حڪمت آ. ماڻهن عرض ڪيو ته اما! باهه به کنيو پئي وڃي، پاڻي به کنيو پئي وڃي، مسئلو ڇا آهي؟ اما سائڻ فرمايو ته ابا! انهي جي ڪري مان پاڻي کنيو آ ته جهنم ۾ وڃي اڇلايان، جهنم سڄي کي ٺاري ڇڏيان ۽ باهه کنئي اٿم ته جنت کي لڳايان ته جنت سڄي. سڙي وڃي. مان بي بي ساڻ کي عرض ڪيو ته اما تون الله جي جنت کي ساڙيندينء، تون جهنم کي ٺاريندينء، تنهنجي وس جي ته ڳالهه ڪانهي ڪا، پر جي حڪمت ڇا آهي؟ بي بي ساڻ فرمايو ته ابا حڪمت هي آهي ته ڪي ماڻهو الله جي عبادت انهي جي لاء ڪندا آهن ته اسان کي جنت ملي، جنت ۾ وڃون. ڪي ماڻهو وري جهنم جي خوف کان عبادت ڪندا آهن، نه هجي جنت نه هجي جهنم، جي خوف هجي ته به الله جو، جي شوق هجي ته به الله جو. عبادت ڪن الله جي ڊڄن جهنم کان. عبادت ڪن الله جي لالچ رکن جنت ۾، نه لالچ ۾ عبادت ڪن، نه ڪي ڪا خوف ۾ عبادت ڪن. ان تعبد الله ڪانڪ تراه، عبادت ائين ڪر ڄڻ ته تون اکين سان الله کي ڏسي رهيو آهين. الله سائين اسان کي اهڙو عشق عطا فرمائي آمين چئو دوستو انهن ڀلارن جي عشق جي صدقي رب ڪريم جل جلاله اسان کي پنهنجي ذات سان محبت نصيب فرمائي ۽ پنهنجي دروازي جو فقير بنائي آمين چئو دوستو پنهنجي دروازي جو الله تبارڪ و تعالي اسان کي فقير بنائي آمين. سبحان الله. الله تبارڪ و تعالي اسان سڀني کي پنهنجي دربار ۾ جهڪڻ جي توفيق عطا فرمائي ۽ پنهنجي ذات سان بنا ڪنهن لالچ ۽ غرض جي محبت ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ رب ڪريم جل جلاله پنهنجي محبوب عليه الصلوة والسلام جي غلامي ۽ ان جي اتباع اسان کي هميشه نصيب فرمائي. الله سبحانه وتعالي اسان جي هي محفل پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. جيڪي به آيا جاٿان به آيا ۽ جن اميدن ۽ نيت ساڻ آيا الله تبارڪ وتعالي انهن جون مرادون پوريون فرمائي ۽ انهن کي ۽ اسان سڀني کي پنهنجي نيتن جا بکرا ٻنهي جهانن ۾ نصيب فرمائي.